بلوچستان ءِ آیوکیں مالی سال ءِ بجٹ 20 جون سال 2025 ءَ پیش کنگ ءِ گمان ایں، چوشکہ صوبائی وزیر ہزانگ شعیب نوشیروانی بجٹ پیش کاں۔ بجٹ ءِ سرجمیں حجم 1 کرب کلدار ءَ چہ گیش بوگ ءِ گمان ایں۔ محکمہ ہزانگ ءِ بنشون ءِ اے ہم گوشگ ایں کہ پی ایس ڈی پی 250 ارب کلدار ایر کنگ ءِ گمان ایں، جبکہ محکمہ تعلیم ءِ واستہ 170 ارب کلدار مختص کنگ ءِ گمان ایں۔ حکومت ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں راجی اقتصادی سروے ءِ ردا بلوچستان ءَ 15 درسد پرائمری اسکولز ءُ 21 درسد تعلیمی ادارہانی لائن ءِ واستہ، جبکہ 29 درسد صاف آپ ءِ فراہمی ءِ واستہ ایں۔ دومی نیمگ ءَ پنجاب ءِ 99 درسد تعلیمی ادارہانی واستہ، چوشکہ 98 درسد پرائمری اسکول ءَ لائن ءِ آسراتی دیگ ءِ واستہ ءُ 100 درسد تعلیمی ادارہاں ساپیں آپ فراہم کنگ ءِ واستہ ایر کنگ بوتگ۔ بجٹ سال 2025-26 ءِ سرا تاجر برادری ءَ حکومت ءَ ہبردار کنان ءَ گوشتگ کہ تاجر مخالف بجٹ ءَ چہ گریز کنگ بہ بیت، ورنا دمگانی سرا زہرشانی درشان کنگ بیت۔ صدر آل پاکستان انجمن تاجران اجمل بلوچ ءَ بجٹ سال 2025-26 ءِ درگت ءَ تجاویز پیش کتگ۔ آئی ءِ تہا اے گوشتگ کہ ترمیمی ٹیکس آرڈیننس ءُ ڈیجیٹل انوائسنگ ءَ بجٹ ءَ چہ کشگ بہ بیت۔ ترمیمی آرڈیننس ءَ گوں کاروبار کنگ مشکل ایں۔ ترمیمی آرڈیننس ءَ چہ تاجر وتی اکاؤنٹس ءَ زر ایر کت نہ کناں۔ بنجاہی بجٹ سال 2025-26 ءَ بازیں چیزانی سرا ایکسائز ڈیوٹی جنگ ءِ تجویز پیش کنگ بیتگ۔ بنشون ءِ ردا فروزن فوڈز ءِ سرا 5 درسد گیشی ایکسائز ڈیوٹی ءِ سفارش کنگ بیتگ، جبکہ چپس، کولڈ ڈرنکس ءِ سرا 5 درسد ایکسائز ڈیوٹی ءِ تجویز دیگ بیتگ۔ نوڈلز، آئس کریم ءُ بسکٹ ءِ سرا 5 درسد ایکسائز ڈیوٹی، جبکہ فروزن گوشت ءُ تیار بوتگیں ورد ءُ وراک ءِ سرا ہم 5 درسد ایکسائز ڈیوٹی ءِ تجویز پیش کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ای کامرس ءِ سرا 18 درسد سیلز ٹیکس جنگ ءِ تجویز ہم پیش کنگ بیتگ۔ بجٹ ءَ تنخواہ دار طبقہ ءَ ریلیف دیگ ءِ واستہ جتائیں تجاویز زیر غور اَنت۔ سرکاری ملازمین ءِ تنخواہ 10 درسد گیشی ءُ 30 درسد الاؤنس رسگ ءِ گمان ایں۔ ایڈ ہاک ریلیف الاؤنس بنیادی تنخواہ ءَ ضم کنگ ءِ تجویز ایں۔ گریڈ 1 16 داں ملازمین گیش ریلیف ءِ منتظر اَنت۔ گریڈ 17 بگر 22 ءَ ہم ریلیف دیگ ءِ تجویز ایں۔ تنخواہ دار طبقہ ءِ واستہ انکم ٹیکس سلیب ہم رد ءُ بدل کنان ءَ ٹیکس چھوٹ ءِ سالانہ حد 6 لکھ کلدار گیش کنگ ءِ تجویز ایں۔ حتمی فیصلہ مزن وزیر بنجاہی کابینہ ءِ دیوان کنت۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ءَ گوشتگ، ملک ءِ ریلوے جان سلامتی، دفاع ءُ معیشت ءِ پڑ ءَ گہتری ءِ واستہ مربوط گامگیج زورگ بیگ ءَ ایں۔ حنیف عباسی ءَ گوشتگ، 125 ریلوے اسٹیشن ءَ شمسی توانائی ءِ سرا منتقل کنگ ءَ ایں، دانکہ توانائی ءِ پڑ ءَ بچت ممکن بہ بیت ءُ ماحولیاتی گہتری آرگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، ٹرینز ءِ آؤٹ سورسنگ ءِ عمل ءَ شفافیت یقینی جوڑ کنگ بیت، جبکہ مال بردار گاڑیانی کچ ءَ ہم گیشی آئندہ اہداف ءَ ہوار ایں۔ مالی سال 2025-26 ءِ بنجاہی بجٹ مروچی روچ ءَ 5 بجہ قومی اسمبلی ءَ پیش کنگ بیت۔ دیوان اسپیکر سردار ایاز صادق ءِ چیر دستی ءَ بیت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر سینیٹر محمد اورنگزیب بجٹ دستاویزات ایوان ءَ پیش کنت۔ بجٹ سیشن ءِ حکمت عملی طے کنگ ءِ واستہ اسپیکر مروچی پارلیمانی رہشون ءِ مشاورتی دیوان ہم لوٹ کتگ۔ دومی نیمگ ءَ مالی سال 2024-25 ءِ اقتصادی سروے ہم شنگ کنگ بیتگ۔ بنجاہی حکومت ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ پبلک سیکٹر ڈویلپمنٹ پروگرام، پی ایس ڈی پی، ءِ واستہ 1000 ارب کلدار ایر کتگ۔ بجٹ دستاویزات ءِ ردا 41 بنجاہی وزارت ءُ ڈویژنز ءِ واستہ 682.79 ارب کلدار ایر کنگ بیتگ، جبکہ دو مزنیں کارپوریشنز، این ایچ اے ءُ این ٹی ڈی سی ءِ واستہ 317.20 ارب کلدار ایر کنگ بیتگ۔ صوبہاں ءُ ہاسیں دمگانی واستہ 253 ارب کلدار ءِ ترقیاتی بجٹ ایر کنگ بیتگ۔ مالی سال 2025 ءِ اولی 9 ماہانی تہا پاکستان ءِ سرکاری وام 6.7 درسد گیشی ءَ گوں 760 ٹریلین کلدار ءَ چہ گیش بوتگ۔ اقتصادی سروے 2024 ءُ 25 ءِ ردا 515.18 کھرب کلدار ءِ ملکی وام ءُ 244.89 کھرب کلدار ءِ درملکی وام ہوار ءَ۔ مارک اپ ءِ ہرچ ءُ درچ ءَ سرجمیں سال ءِ بجٹ ءِ تخمین ءِ 66 درسد ہرچ کتگ، ایشی ءِ تہا گیشتریں بار ملکی وام ءِ سرا بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ویژن ءُ جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءِ کڈنی ءِ سرا صوبہ ءِ جان سلامتی ءِ پڑا اصلاحاتی گامگیج زورگ بیتگ۔ صوبائی وزیر جان سلامتی ءَ جتائیں اسپتال ءِ تر ءُ تاب کتا ءُ طبی آسراتی ءِ چار ءُ ٹپاس کتا۔ دوران ڈیوٹی غیر حاضر عملہ ءِ سرا محکمانہ کاروائی بندات کنگ بیتگ۔ ابید اطلاع ڈیوٹی ءَ چہ غیر حاضر 15 کانٹریکٹ نرس جبکہ 18 پوسٹ گریجویٹ ٹرینی ڈاکٹر ءُ ہاؤس آفیسر ءِ ہلاپ کاروائی بندات کنگ بیتگ۔ سبی ءِ دمگی پکنک پوائنٹس ناڑی گاج ءِ جاہ ءَ دو جنک پکنک کنان ءَ جولے آپ ءَ بڈتگ ءُ بیران بیتگ ءُ آہاں میت ایمبولینس ءِ وسیلہ ءَ لوگ ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں جنکانی عمر 23 سال ءُ 13 سال گوشگ بوگ ءَ۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ برطانوی حکومت ءَ چہ لوٹ کتا کہ آ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ کش ءُ چل ءِ ہلاسی ءُ بامقصد مذاکرات ءِ فروغ ءَ فعال کردار ادا بکا۔ بلاول بھٹو ءَ برطانیہ ءَ 22 اپریل سال 2025 ءَ پہلگام ارش ءَ پد پاکستان ءِ سرا جتگیں بھارتی بہتام ءِ سرا سرپدی داتا۔ سندھ طاس معاہدہ ءِ معطلی ءُ الزام تراشی ءِ سرا ترندیں تحفظات ہم درشان کنان ءَ ہبردار کتگ کہ اے گامگیج خطہ ءِ امن ءِ واستہ ہترہ اِنت۔